ئەسسالامۇ ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاينىڭكى شەرقىي تۈركىستانغا قاراتقان بۇ ئاشلىق سىياسىتى ھەققىدە توختىلىمىز. بۇ خىتاينىڭكى نوپۇزلۇق گېزىتىدىن بولغان بۇ خەلق گېزىتىدە مۇنداق بىر خەۋەر چىقتى. يەنى خەۋەردە دېيىلدىكى، شەرقىي تۈركىستان، يەنى شىنجاڭ پۈتۈن مەملىكەت بويىچە ئاشلىق ئىشلەپچىقىرىشتا 13-ئورۇنغا ئۆتتى. شۇنداقلا خىتاينىڭكى، يەنى جۇڭگونىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىشى، شىنجاڭنىڭ ئاشلىق ئىشلەپچىقىرىشى 23 مىليون تونغا يېتىپ، شۇ 11، 13-سەۋىيەگە يەتكەن بولدى. بۇ يازلىق ئاشلىقنىڭكى ھوسۇلى تارىخىي رېكورت ياراتقان دېگەن قۇرلار، جۈملىلەر ئورۇن ئالدى. بۇنىڭدىن باشقا، يەنى شىنجاڭ، يەنى بۇ رايون ئىچى تەڭپۇڭلۇق چۈشەنچىسىدىن ئاللىبۇرۇن پۈتۈن مەملىكەتنى، يەنى خىتاينى تەمىنلەيدىغان بىر سىياسىي چۈشەنچىگە ئۆتتى. شۇنداقلا نوقۇل، يەنى 14 مىليون، 14 مىليون ئارتۇق ساپ ئاشلىق ئېكسپورت قىلىپ، پۈتۈن جۇڭگو بويىچە ئاشلىق ئېكسپورت قىلىشتا ئەڭ مۇھىم بىر رايونغا ئايلاندى دېگەن بىر خەۋەرلەر چىقتى. ئەلۋەتتە، باشقا تەپسىلاتلىرىمۇ بار خەۋەردە. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا مۇنداق بىر قانچە سوئالغا جاۋاب تېپىشقا تىرىشىمىز. مۇئەللىم، ئالدى بىلەن نېمىشقا بىزنىڭكى شەرقىي تۈركىستان پۈتۈن مۇشۇ نوپۇسى ئىنتايىن كۆپ بولغان، 1.5 مىلياردقا يېتىپ قالغان بىر خىتاي نوپۇسىنىڭ ئاشلىقىنى تەمىنلەيدىغان چوڭ بىر بازىغا ئايلىنىپ قالدى؟ شەرقىي تۈركىستان تارىخىندا، يەنى خىتاينىڭكى ئىشغالىدىن كېيىن بۈگۈنگىچە ھەقىقەتەن بۇ ئاشلىقنىڭكى كۆپەيىشى خىتاينىمۇ ناھايىتى سۆيۈندۈردى ئەمدى. چۈنكى شەرقىي تۈركىستان چوڭ بولغان بىلەن، ماۋۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭكى زېمىنىنىڭ ئالتىدە بىرىنى تەشكىل قىلغان تەقدىردىمۇ، ئەمما ئۈچتە بىرى تاغ، ئۈچتە بىرى چۆل، ئۈچتە بىرى ئەمدى توپراق. بۇ توپراق دېگەن ۋاقتىدىمۇ تۇزلۇق ۋە شورلۇق توپراقلار بار، تاشلىق توپراقلار بار. يەنى دېمەكچى بولغىنىم، يەنى مۇشۇ تارىمدا، تېرىقچىلىقتا قىلالايدىغان توپراقلارنىڭمۇ ئىچىدىمۇ ئاشۇنداق قىيىن توپراقلار بار. ئۇنىڭدىن كېيىن سۇ ئاز شەرقىي تۈركىستاندا. بۇ سۇ ئازنىڭكى سەۋەبى ئەمدى بىرسى خىتاي نوپۇسى مۇشۇ 49دىن كېيىن كۆپلەپ كەلگەندىن كېيىن سۇنى كۆپلەپ ئىشلەتكەچكە ماۋۇ يەرلىك خەلقلەرگە سۇ يەتمەيدىغان بىر ئەھۋال بار. يامغۇر چۈشۈش ئاز. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ھو بولۇپ ھېلىقى سۇلار مۇنداق ھو بولۇپ كېتىپ قېلىشى بىلەن بۇ يەردىكى سۇنىڭكى مەنبەسى ئاز. شۇنىڭغا بۇ شەرقىي تۈركىستاندەك بىر يەردە بۇنداق 25 مىليون ئىنساننى باقالايدىغان بىر يەر ئەمەس. پەقەت مۇشۇنداق تۇرۇقلۇق خىتايلار مۇشۇ ئەبەقى دېگەن شورلۇق توپراقلار، تاشلىق توپراقلاردىنمۇ پايدىلىنىپ، مۇشۇنچىلىك بىر سەۋىيەگە ئەكېلىش، بولۇپمۇ مۇشۇ غەربىي شىمالنىڭ ئاشلىق ئامبىرى دەپ ئىسىم بېرىشى خىتاينى سۆيۈندۈردى ئەمدى بۇنى. ئەمما بۇ ئاشلىقنىڭ ئىچىدە دىققەت قىلىدىغان، كېرەك بولغان نەرسە ئەمدى بۇغدايدىن باشقا ئەمدى بۇ يەردە قوناق جىقراق چىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمە، پوچاقتەك نېمىلەرمۇ جىق چىقىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ رايوننىڭكى، شەرقىي تۈركىستان رايونىنىڭكى بۇ ئىشلەپچىقىرىش ئاشلىقنىڭكى نېمىسىدە مۇنداق ئايرىش لازىم. يەنى بۇغداي قانچىلىك، قوناق قانچىلىك، ئۇ نېمە، پوچاقلار قانچىلىك دېگەندەك باشقا نېمە ھېساب قىلىش لازىم. شۇنىڭغا بۇ خىتاي بۇنىڭغا سۆيۈنۈپ بۇ گەپلەرنى دەۋاتىدۇ. ئەمما بۇ توپراقنى زورلاۋەرسە، ئەتىگۈن تېرىسىمۇ ھېلىقى مول يادا كۆپ مۇنداق مەھسۇلات بېرەلمەيدىغان بىر ھالغىمۇ كېلىپ قېلىشى مۇمكىن. چۈنكى مەسىلىنىڭ بىرسى بولسا مۇشۇ نېمە، ئوغۇت، يەنى خىمىيەۋى ئوغۇت. بۇنى توغرا، ئاۋۇ يۈزدىسىنى، يۈزدە قانچە پىرسەنتنى ياخشى ھېساب قىلمىغان تەقدىردە، توپراقنى بۇزۇپ قويىدىغان ئىشلارمۇ بارچۇ. مېنىڭ يۇرتۇم خوتەندىن مەلۇم. بۇ خوتەنگە ناھايىتى چوڭ بىر سۇ ئامبىرى سېلىنغان ئۆز ۋاقتىدا. چۈنكى شۇ خىتاي نوپۇسىنى كۆچۈرۈپ كېلىش ئۈچۈن ئەمدى سۇ ئامبىرى ئەگەر سۇنى ھەل قىلمىسا، خىتاي نوپۇسى كېلەلمەيدۇ. ئەمما خوتەننىڭكى نۇرغۇن يەرلىرى شورلۇق ئەمدى. بىز ئۇنىڭكى تېخنىكىلىق تەرىپىنى ئۇقمايمىز، سەۋەبىنى، نېمىشقا بۇنداق بولغانلىقىنى. ئەمما شورلىشىپ كەتكەن بولغاچقا، خوتەنگە ئىزچىل خىتاي نوپۇسىنى كۆچۈرۈپ كېلەلمىگەن. شۇڭا خوتەنلىكلەر بەزىدە ماختىنىپ قويىدۇ، بۇ خوتەندە خىتايلار ئاز دەپ. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. سۇ ئاز بولغاچقا خىتايلارنى ئېلىپ كېلەلمەيلىكىچۇ ئەمەلىيەتتە. ئەگەر سۇ ئەگەر جىق بولغان بولسا، تۇپراقلىرىمىز مۇنبەت بولغان بولسا، غۇلجىنىڭ تۇپرىقىغا ئوخشاش ياكى باشقا يەرگە ئوخشاش، خىتايلار ئاللىبۇرۇن بېسىپ كېتەتتى بىزنىڭكى خوتەن دېگەن ۋىلايەتنىمۇچۇ. شۇڭا مەسىلىگە سەل ھېلىقى ما تەرەپتىن قارىمىساقمۇ بولمايدۇ. ھازىر سۇ مەسىلىسىنى ئازراق ھەل قىلغان بولدى. نۇرغۇن خىتاي كەلدى. بۇ ماكانلىشىپ بولدى خوتەنگىمۇ. مەلۇم بۇ ئاشلىق ئىشلەپچىقىرىلدى دېدى. يەنى بۇ، يەنى خىتايلارنىڭكى خەۋەر نۇقتىسىنى دەۋاتىمەن. يەنى مەملىكەت بويىچە 13-ئورۇنغا ئۆتتى. ئاللىبۇرۇن بۇ شىنجاڭ ھېلىقى ئۆزىنىڭكى رايونىنى تەمىنلەيدىغان سەۋىيەدىن ھالقىپ، مەملىكەتكە ئاشلىق ئېكسپورت قىلىدىغان، تەمىنلەيدىغان چوڭ بىر بازىغا ئايلاندى دېيىلگەن بۇ خەۋەرنى ئاڭلىدۇق، بۇ مەلۇماتنى شاھىت بولغان بولدۇق. ئەمما بۇ ئاشلىق، يەنى بىزنىڭكى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ پايدىسى بار ياكى خىتاي خەلقىنىڭ پايدىسى بار، سىزچە قانداق؟ بۇ ئوچۇق، يەنى خىتاي خەلق جۇمھۇرىيىتىگە پايدىلىق نەرسە. بۇ ھازىر خىتاينىڭكى ئىچكىرىلەردىمۇ توپراقلارمۇ يەتمەيۋاتىدۇ. ئاشلىق تېرىش جەھەتتىمۇ بەزى قىيىنچىلىقلار بولۇۋاتىدۇ. خەلقئارادىكى بۇ خىتاي بىلەن ماۋۇ ئامېرىكا، خىتاي بىلەن غەربنىڭكى ئارىسىندىكى جېدەللەردىن تۈپەيلى ماۋۇ خەلقئارادا ھېلىقى تەمىنلەش زەنجىرىمۇ بۇزۇلغاچقا، خىتاي سىرتتىن ئاشلىق ئەكەلدۈرۈشمۇ قىيىن بولۇۋاتىدۇ. خىتاينىڭكى بەزى دۆلەتلەردە توپراق كىرا قىلىپ، ھېلىقى ئىجرا قىلىپ، تېرىقچىلىق قىلغان ئەھۋال بار. مىسالغا دەيلى، ما ئۇكرائىنادا يامان چوڭ بىر زېمىننى ئېلىپ تۇرۇپ، مۇشۇنداق ئاشلىق تېرىپ، ئۇنىڭدىن كېيىن خىتايغا يۆتكەپ قىلاتتى. ئەمما جەڭ بولۇپ كەتكەندىن كېيىن خىتاي قىلالمايدىغان ھالغا كېلىپ قالدى-دە. مۇشۇنىڭغا ئوخشاش، ھەم سىرتتىكى، يەنى تاشقى ئامىللار ھەمدە خىتاينىڭ ئىچىدىكى توپراقنىڭ، تېرىقچىلىققا يارايدىغان توپراقلارنىڭ يەتمىگەنلىكى بىلەن بىرلىكتە، يەنى شەرقىي تۈركىستان زېمىنىدا ئەبەقى شورلۇق توپراقلاردا، ماۋۇ تاشلىق توپراقلاردا مۇشۇنداق ئاشلىقلارنى ئىشلەپچىقىرىش خىتاي ئۈچۈن، يەنى بولۇپمۇ خىتاينىڭ دەۋاتقان، بولۇپمۇ شى جىنپىڭنىڭ ئېغىزىدا تولا دېگەن ئاشلىق خەۋپسىزلىك مەسىلىگە ناھايىتى چوڭ تۆھپىسى بار ئەمدى. شەرقىي تۈركىستانلىقلار بۇرۇندىنلا تارتىپ بۇ توپراقتا ياشاتتى. ئاققان سۇلار بۇلارغا يېتەتتى. ئەمما ھازىر بۇ سۇ يەتمەيدىغان بولۇپ قالدى. شۇنىڭغا بۇ سۇنى قانداق ئىشلىتىش جەھەتتىمۇ ناھايىتى خىلمۇ خىل تېخنىكىلار بىلەن، ئۇسلۇبلار بىلەن بۇنى ھەل قىلىشقا تىرىشىۋاتىدۇ. يەنى سۇنىڭ ئىسراپ بولۇپ كەتمىسۇن دەپ، تانە-تانە سۇ تاملاپ تۇرۇپ، ئاشۇنداق قىلىدىغان ئەھۋاللارمۇ بار ئەمدى. بولۇپمۇ خىتاي ماۋۇ تۇدى خۇيليۇ دەيدىغان، تۇدى ليۇجۇەن دېگەن بىر گەپنى تېپىپ چىقتى. يەنى شەرقىي تۈركىستانلىقلارنىڭ قولىدىكى توپراقنى بىرلەشتۈرۈش. يەنى بىر شىركەت قۇرىدۇ ياكى بىر كوممۇنەت قۇرىدۇ، ئۇنىڭغا ھېلىقى تاپشۇرۇپ بېرىش. شۇنىڭ بىلەن ھېلىقى پارچە-پارچە توپراقنى ھېلىقى پۈتۈن ھالغا ئەكېلىدۇ. شۇنىڭ توپراقنىڭ ئارىسىدا ھېلىقى بۆلۈۋالغان يەرلەر بولىدىغۇ، نورمالدا مۇنداق ئېرىق بىلەن بۆلۈۋالىدۇ ھېلىقى توپراقلارنىچۇ ئۆزىنى. ئەشەلەرنىمۇ بىرلەشتۈرگەندىن كېيىن ئەشەدىمۇ نېمە، ئاشلىق ئۈنىدۇ-دە. ئۇنىڭدىن كېيىن بۇ دورا، نېمە، ھېلىقى ئۇرۇق تاشلاش دەيمىز، ماۋۇ دورا چېچىش دەيمىز، ئۇنىڭدىن كېيىن ئوراپ ئېلىش دەيمىز، بۇلار ھەممىسى ئوڭايلىق بولدى. بۇمۇ خىتاي ئۈچۈن بۇ ئاشلىقنىڭ كۆپىيىشىگىمۇ، يەنى شەرقىي تۈركىستاننىڭ ئاشلىق سانىنىڭ كۆپىيىشىگىمۇ سەۋەب بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇنداق ئەھۋال خىتاي ئۈچۈن كەلگۈسىندە خەلقئارا ۋە ئامېرىكا بىلەن جېدەللىشىپ قالغان چاغدا ئاشلىقنىڭكى مۇھىملىقىنى ھەممىمىز بىلىمىز ئەمدى. شۇنىڭغا بۇ كەلگۈسىدە ناۋادا ئىشلار يامان بولۇپ كەتسە، خىتاي ئاشلىقىنى ئۆزى ئۆزىگە تەمىن قىلالايدىغان ھالغا كېلىش ئۈچۈن شەرقىي تۈركىستاندەك بىر زېمىندا ئاشلىقنى كۆپەيتىپ ئىشلەپچىقىرىش كېرەك. بۇ ھەققىدە نۇرغۇن ھەم ئۈرۈمچى ھۆكۈمىتى ھەمدە مەركەز ھۆكۈمەتتىن بۇنىڭغا، بۇ مەسىلىگە قارىتا نۇرغۇن ھۆججەتلەرمۇ چىقاردى. بۇ ھۆججەتكە قارىتا بۇ خىتايلار شەرقىي تۈركىستاندا ئاشلىق ئىشلەپچىقىرىشنى بىرىنچى ۋەزىپە قىلىپ، يەنى ئىشلەپچىقىرىشنىڭ بىرىنچى ۋەزىپە قىلىپ، ھازىرغىچە مۇشۇنى ئېلىپ بېرىۋاتىدۇ ئەمدى. مۇئەللىم، ئۇنىڭ ئۈستىگە بۇ ھازىر تۇپراقنىڭ گېپىنى قىلىپ قالدىڭىز، ھېلىقى نۇرغۇن ھېلىقى مۇنبەت يەرلەر ھېلىقى بۇ بىڭتۈەن دېگەن ئالارنىڭ قولىدا ئەمدى. نۇرغۇن ھېلىقى مۇنبەت بولمىغان، ھېلىقى بىر نەرسە جىق ئۆسۈپ كەتمەيدىغان يەردە بولسا، ئۇيغۇر دېھقانلىرىنىڭ قولىدا ئىدى بۇرۇن. ئەمما ھازىرما ئۇنىڭغىمۇ بولدى قىلماي، يەنى ئۇيغۇر دېھقانلىرىنىڭ قولىدىكى ئاشۇ ھېلىقى بەك مۇنبەت بولغان يەر، مۇنبەت بولمىغان يەرنىمۇ بىر سىياسەتلەرنى يولغا قويۇپ، ئاللىبۇرۇن مۇسادىرە قىلىپ، سىز دېگەندەك ھېلىقى تۇپراقلارنى ئۆتكۈزۈۋېتىش، ئۆتكۈزۈۋېلىش دېگەندەكچۇ، شىركەتلەر ئارقىلىق ھۆددىگە ئېلىش، ئۇندىن كېيىن دۆلەتنىڭ سىياسىتى ئۇ بۇ دېگەندەك ھەر خىل ھىيلە-مىكىر ئۇسۇللارنى ئىشلىتىپ، قولغا ئۆتكۈزۈشكە تىرىشىۋاتىدۇ. ھەتتا بۇ ئەركىن ئاسىيا رادىيوسى تاقىلىپ كەتمەستىن بۇرۇنمۇ مۇشۇ ھەقتە نۇرغۇن خەۋەرلەرنى ئىشلەيتتى. مەسىلەن، خىتايلار بىلەن ئۇيغۇرلار ئوتتۇرىسىدا ھېلىقى مۇنداق سۇ جېدىلى ياكى بۇ زېمىن تالىشىپ دەيدۇ، مۇنداق خەۋەرلەر چىقاتتى. ئەمدى بۇ يەردە ھېلىقى ئۇيغۇرلار خىتايلار بىلەن سۇ تالىشىپ ياكى زېمىن تالىشىپ قىلغان كۈچتە ئەمەس. خىتايلار بۇ يەردە زومىگەرلىك قىلىپ، ئۇيغۇرلارنىڭ قولىدىكى بۇ زېمىنلارنى تارتىۋېلىپ، مانداق قىلدى ئەمەلىيەتتە. ھېلىقى ئىككى مىللەت ئوتتۇرىسىدىكى جېدەلدىن بەكرەك خىتايلار ئۆزىنىڭ سىياسىي كۈچىدىن پايدىلىنىپ، ئۇيغۇرلارنى بۇزاق قىلماقچى دېگەندەك، دېمىگەن خەۋەرلەرنى كۆپ چىقىراتتى. ئەمما ئەپسۇس، ئەركىن ئاسىيا رادىيوسى تاقىلىپ كەتكەندىن كېيىن مۇنداق خەۋەرلەرنى ئەمدى بىز كۆپ ئۇچرىتالمايدىغان بولۇپ قالدۇق. مۇشۇ خىل زورلۇق ئۇسۇللار بىلەن نۇرغۇن يەرلەرنى تارتىۋالغان بولدى. بۇمۇ ھېلىقى خىتايلارغا بېرىلگەن بىر يۇقىرى ئىمتىياز سەۋەبىدىن بولۇۋاتقان ئىشلار دەپ چۈشەنسەك بولىدىكەن. مۇئەللىم، يەنە بىر دىققىتىمنى تارتقان نەرسە، بۇ خىتاي دۆلىتى شەرقىي تۈركىستاندىكى بۇ يۇقىرى سۈپەتلىك تۇپراقلار ياكى زېمىنلار ياكى ئېتىزلىقلار دەمدۇق، كۆپ مەبلەغ سېلىۋېتىپتۇ يېقىندىن بېرى. مەسىلەن، يۇقىرى سۈپەتلىك بۇ ئېتىزلارنىڭكى مۇنداق مو دەيلى ئەمدى، ھەم چۈشىنىش قىلىپ، 60 مىليون موغا يېتىدىكەندە ھازىر. ئۇنىڭدىن باشقا نۇرغۇن سۇ ئىنشائاتلىرىنى بەرپا قىلىۋاتقان بولۇپتۇ. دېمەك، شەرقىي تۈركىستاننىڭكى، شەرقىي تۈركىستاننى غەرب ئاشلىق بازىسىغا ئايلاندۇرۇشنىڭ كويىغا كىرىۋاتىدۇ ئەمدى. سىز بىراز بۇرۇن چۈشەندۈرۈپ ئۆتتىڭىز. نېمىشقا شەرقىي تۈركىستاننى ئاشلىق ئامبىرىغا ئايلاندۇردۇق؟ بۇرۇندىن تارتىپ بۇ ئاشلىق ئىشلەپچىقىرىدىغان توپراقلاردا خىتاي يېڭى تېخنىكىلار بىلەن، مىسالىغا ئۇرۇق، ھېلىقى ئالاھىدە ئۇرۇقلارنى تېرىپ، تېخنىكىلار بىلەن بۇنى يەنە ئاشلىق چىقىرىشنى يەنە تىرىشىۋاتىدۇ. بۇنىڭدىن باشقا بايا دېگەن ھېلىقى شورلۇق توپراقلار. بۇ شورلۇق توپراقلار مۇشۇ شەرقىي تۈركىستاندا 200 مىليون مو دەيلى. بۇمۇ 13 مىليون، 13.5 مىليون مىڭ گېكتارغا كېلىدىكەن، توغرا كېلىدىكەن. مۇشۇ 200 مودىنمۇ ماۋۇ ئىشلەپچىقىرىشنىڭكى كويىدا-دە. بۇ شورلۇق توپراق بولسا خىتاي بويىچە شورلۇق توپراقنىڭكى 38%گىچە، 36، 38گىچە چىقىدىكەن-دە رەقەم جەھەتتە. شۇنىڭغا خىتاي بۇ كۆزنى مۇشۇنىڭغا تىكىۋاتىدۇ. بولۇپمۇ بىڭتۈەن مۇشۇ ئىشنى باشلاپ كەتتى. بۇرۇن بىڭتۈەن شەرقىي تۈركىستانغا كىرگەن چاغدا بىراز شەھەرنىڭكى چېتىدە باشقا يەرگە ماكانلاشقاندا يەرلەشكەن. ئاستا-ئاستا مۇشۇ توپراق ئىسلاھاتى بىلەن بىرلىكتە بايا سىز دېگەندەك بەزى يەرلىك خەلقنىڭكى توپراقلىرىنىمۇ ئېلىشقا، بۇلاشقا، سۇ تالاشقا، سۇ مەنبەلەرنى ئۆزىگە قايتۇرۇشقا كەلدى. ئەمما شورلۇق توپراقلار يەنە جىقتى. مۇشۇ بىڭتۈەن مۇشۇ شورلۇق توپراقتا ئاشلىق ئىشلەپچىقىرىش جەھەتتە ھازىر شەرقىي تۈركىستاندا ئالدى سىرادا ھازىر. ئالدىنقى سىرادا. ئالدىنقى نۆۋەتتە. شۇنىڭغا بۇ خىتايمۇ مۇشۇ شورلۇق توپراقنى قانداق پايدىلىنىمىز دەپ، يالغۇزلا ئاشلىق ئەمەس، مىسالغا ھېلىقى شورلۇق توپراق بولغاندىن كېيىن، بۇ توپراقلارنىڭكى شوردىن پايدىلىنىپ، بېلىق بېقىش، مىسال، دېڭىزنىڭ بېلىقلىرىنى بېقىش دېگەندەك. شۇنىڭغا بۇ ئاشلىققا يادا تېرىقچىلىققا، تارىمغا ئۇيغۇن بولمىغان توپراقتىنمۇ خىتاي ئاشلىق چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ خىل شەكىلدە ئېلىپ ماڭغان ۋاقتىدا، ئەمدى خىتاي ئۈچىنچى شەرقىي تۈركىستاننىڭ پۈتۈن ئاشۇ قىيىن توپراقلىرىدىنمۇ پايدىلىنىپ، ئۆزىنىڭكى ھېلىقى ئاشلىق ئىشلەپچىقىرىشنىڭكى نىشانىغا ئېرىشىشقا تىرىشىپ قىلىۋاتىدۇ ئەمدى. شەرقىي تۈركىستان توپراق كەڭ بولغان بىلەن، ماۋۇ زېمىن كەڭ بولغان بىلەن، بۇ 100 مىليوندىن جىقراق، سىز 60 مىليون دېدىڭىز، 100 مىليوندىن جىقراق بىر يەر باركەن، يەنى تېرىقچىلىققا يارايدىغان. بۇ بولسا خىتاي بويىچە بەشىنچى ئورۇندا تۇرىدىكەن. ۋە كىشى بېشىغا چۈشكەن ۋاقتىدا ئاران 4 مو چۈشىدىكەن-دە بۇ يەرلەر. ئەگەردە 200 مونى قاتقان تەقدىردە، بۇ ئاشلىق ئىشلەپچىقىرىش تېخىمۇ كۆپىيىدىغان ئوخشايدۇ. ھازىر خىتاي ئۈرۈمچى ھۆكۈمىتى بولۇپمۇ پۈتۈن كۈچى بىلەن مۇشۇ ئەبەقى دېگەن بۇرۇندىن تارتىپ تېرىقچىلىققا يارايدىغان توپراقتىن، ماۋۇ شورلۇق، تاشلىق توپراقتىن ئاشلىق ئىشلەپچىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. مانا مۇشۇ ھېلىقى بىر جەمئىيەتنىڭ جەمئىيەت بولۇشى ئۈچۈن ياكى ئۆزىنى ئۆزىنى قامداش ئۈچۈن تۆت بىخەتەرلىك ساھەسىنى دەيدىكەن، ئاشلىق بىخەتەرلىكى، نوپۇس بىخەتەرلىكى، ئىقتىسادىي بىخەتەرلىك ۋە تىجارەت بىخەتەرلىكى. ئاشلىققا كەلسەك، سىز دېگىنىڭىزدەك ھېلىقى بۇ خىتايلار يىللاردىن بېرى مۇشۇ تېرىلغۇ يەر ئېچىش ئۈچۈن قىلدى، نۇرغۇن يەرلەرنى ئاچتى. يەنى دېمەكچى بولغىنىم، مەن نوپۇس بىلەن بۇنى بىرلەشتۈرمەكچى. يەنى نۇرغۇن مەبلەغ سېلىپ، شەرقىي تۈركىستاندىكى مۇنبەت بولمىغان يەرلەردىن پايدىلىنىشقا تىرىشىۋاتىدۇ دېدۇق. بۇ شۇ مەنىگە كېلەمدۇ يەنى؟ يەنى نۇرغۇن خىتاي يەنە مۇشۇ يەرگە ماكانلىشىدۇ دېگەن مەنىگە كېلەمدۇ؟ يەنى نۇرغۇن خىتايلارنىڭكى مۇشۇ يەرگە مەجبۇرىي ماكانلاشتۇرۇپ، ئۇيغۇر نوپۇسىنىڭ تېخىمۇ ئازىيىشىغا، خىتاي نوپۇسىنىڭ تېخىمۇ كۆپىيىشىگە سەۋەب بولامدۇ يوق دېگەن سوئالنى سورىماقچى سىزدىن. بۇ خىتايلارنىڭكى باشقا بەزى پروژېكتلىرىمۇ بار. مىسالغا، ئىچكىرىدىن شەرقىي تۈركىستانغا سۇ ئەكېلىش. ئۇ بەك گوڭ كۆتەرمىگەچكە، ئۇنى قىلالماي قالدى. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ چىڭخەي تىبەت تاغلىق رايوندىكى سۇنى ھېلىقى شەرقىغا ئەمەس، ما غەربكە قايرىپ، شەرقىي تۈركىستاننىڭ ئەبەقى دېگەن توپراقلارنى سۇلاپ، ئىشلەپچىقىرىشنى كۈچلەندۈرگەندىن كېيىن، خىتايمۇ ئاسان كېلەلەيدۇ ئۇنىڭدىن كېيىن. ھەتتا بەزى خىتاي مۇتەخەسسىسلەر مۇشۇ قاراكۇنلۇن تاغ دەيمىزغۇ، ھىمالايا تاغ. ئاشۇ تاغنىڭ ئوتتۇرىدا بىر تۆشۈك ئاچايلى دەيدۇ. شۇنىڭ بىلەن ماۋۇ ھىندى ئوكيانۇسىنىڭكى ئىلمان ھاۋالار، سۇ، ھاۋا، ئۇنىڭدىن كېيىن تۆشۈكتىن ئۆتۈپ، شەرقىي تۈركىستانغىچە كەلگەندىن كېيىن، شەرقىي تۈركىستاننىڭ شىمال تەرەپتىن كەلگەن سوغۇق ھاۋالار بىلەن مۇنداق تېپىشقاندىن كېيىن، كۆپرەك يامغۇر يېغىشقا باشلايدۇ دەيدۇ. يەنى بۇ پروژېنىڭكى تېگىدە يالغۇزلا ئاشلىق ئىشلەپچىقىرىش ئەمەس. سىز دېگەندەك، ئاشۇ خىتاي نوپۇسىنى بۇ يەرگە كۆپلەپ ئەكېلىش. بولمىسا ھازىرقى شەرقىي تۈركىستاننىڭ بۇ زېمىن بىلەن ھازىرقى سۇ كام بولۇشى ۋە ماۋۇ قۇياش، كۈن نۇرىنىڭكى ئۇزۇن بولۇشى، ئاۋۇ قىيىنچىلىقلار بار. ھە، ئۇنىڭ پايدىلىق تەرىپىمۇ بار. قۇياش مەسىلىسىچۇ. مىسالغا، خىتاي نېفىت، تەبىئىي گازنى ئېلىپ كېتىپ بارىدۇ. خىتاينىڭكى ئىستېمال قىلغان 40%ىچە، ئېنېرگىيەنىڭ 40ىچە شەرقىي تۈركىستاندىن كېلىۋاتىدۇ. ئۇنى ئاز دەپ تېخى شەرقىي تۈركىستاندا ئاشۇ ئېلېكتىرىك ئىشلەپ چىقىرىپ، ئۇنى ھېلىقى پاكېت قىلىپ خىتايغا ئەكېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن شامالدىن ئېلېكتىرىك چىقىرىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ما قۇياش، ئەڭ مۇھىمى مۇشۇ. ئۇنىڭدىن، نېمە، ئېلېكتىرىك چىقىرىۋاتىدۇ. ئۇ ھېلىقى قۇياش پانېللارنىڭكى ھېلىقى شەرقىي تۈركىستاننىڭ نۇرغۇن يەرلەرگە تىزىۋەتتى ھازىر. ئۇ تىزىۋەتكەندىن كېيىن ھېلىقى ئاۋۇ قاقاسلىق يەردە. ئۇ كۆلەڭگە ئاستىدا ئۇنىڭدىن كېيىن يېشىل ھېلىقى چىملەر ئۆسۈشكە باشلاپتۇ-دە، ئوتلار. شۇنىڭ بىلەن بۇ ئوتنى ھايۋانلار يېسە، قۇياشنى ماۋۇ قۇياش پالەك بىلەن ئالسا، يەنىلا ياخشىكەنغۇ دەپ. يەنى شەرقىي تۈركىستان چۆللۈك يەر، تاغلىق يەر دېگەن بولساقمۇ، ئەمما ھېلىقى ئىقتىسادقا قوشۇمچە بولالايدىغان، نېمە، ئېنېرگىيە مەنبەلەر بەك كۆپ. خىتاي مۇشۇنىڭدىن پايدىلىنىۋاتىدۇ، ئەمما بۇ رايوننىڭكى خىتاينىڭ رايونىغا ئايلىنىش ئۈچۈن خىتاي نوپۇسىنىڭ بۇ يەرگە كېلىشى لازىم. بۇنى مۇشۇ 1949-يىلى 6-ئاينىڭ ئاخىرى، 7-ئايلاردا خىتاينىڭكى ئۆز ۋاقتىدىكى تولۇق يەتكۈسى بولغان پارتىيىنىڭ ئىچىدە بولغان بۇ ليۇ شاۋچى مەخپىي خىتايغا بىر زىيارەت، نېمە، موسكۋاغا بىر زىيارەت قىلغان. شۇ ۋاقتىدا ستالىن ئوچۇق دېگەن. بۇ رايوندا خىتاينىڭ نوپۇسى ئاران 5%. سىلەر بۇ يەرگە نوپۇس تولدۇرمىساڭلار، ئەتىگۈن بۇ يەرگە ئىگە بولالمايسىلەر، بۇ يەرنىڭ ئىقتىسادىغا، ئۇ نېمىگە، توپراققا ئىگە بولالمايسىلەر، نوپۇسنى كۆپەيتىڭلار دەپ. 49دىن 54گىچە شەرقىي تۈركىستاننىڭ نوپۇسى بەك ئازىيىپ كەتتى. يەنى 2 مىليونغا يېقىن ئىنسان ئازايدى. 49دىن كېيىن ئۇنىڭدىن كېيىن نوپۇسلار ئاستا-ئاستا كۆپەيدى، ئەمما 90-يىللارغا كەلگەن چاغدا خىتاي نوپۇسىمۇ ئومۇمىي نوپۇسنىڭ 41%نى تەشكىل قىلدى. يەنى خىتاي بۇ نوپۇسنى 60%قا چىقارغان ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن شەرقىي تۈركىستانغا ھاكىم بولالايدۇ دەپ بىر نەزەرىيەۋى جەھەتتە مۇنداق چۈشەنگىلى بولىدۇ. بايا دېگەندەك، بۇ سۇ يەتمىسە، بۇنچە 60% خىتاينى چىقىرىشمۇ تەس. بەلكى بەزى كۆرگۈچىلەرمۇ دەۋاتقاندۇ، ھازىرمۇ 60% بولۇپ بولدى. ھېلىقى شەرقىي تۈركىستان نوپۇسى بولمىغان خىتايمۇ ئاشۇ 1 مىليوندىن جىقراق دەيدۇ. شۇنىڭغا خىتاينىڭكى مەقسىتى خىتاي نوپۇسىنى باقالايدىغان بىر مۇھىتنى بۇ يەردە يارىتىش. تەبىئىي، شەرقىي تۈركىستان ئەگەردە كۈچلەنگەن بولسا، خىتاي مەركەزلىك بىر توپراققا ئايلانغان بولسا، ئوتتۇرا ئاسىيا دەيمىز، جەنۇبىي ئاسىيا دەيمىز، ئۇ يەرنىمۇ تەھدىت ئاستىغا ئالالايدۇ. يەنى شەرقىي تۈركىستان چېگرا رايون ئەمەس، چېگرا رايون ئوتتۇرا ئاسىيا ۋە جەنۇبىي ئاسىيا بولىدۇ. شەرقىي تۈركىستان ئىچكى رايون بولىدۇ. يەنى كولى دەيمىزغۇ، ئىچكى رايونغا ئايلىنىشنى پىلانلاۋاتىدۇ. شۇنىڭغا يالغۇزلا بىر سۇ مەنبە، ئاشلىق مەنبە دېگەن نەرسە ئەمەس. بۇ يەردە توپراقنىڭ خىتايلاشتۇرۇش ۋە بۇ توپراقتا ياشىغان شەرقىي تۈركىستانلىقلارنى خىتايلاشتۇرۇش دېگەن سىياسەتمۇ بار بۇ يەردە. مۇئەللىم، دەل مۇشۇ خىتاينىڭكى ئاشلىق سىياسىتىگە قاراپ تۇرۇپ، خىتاينىڭ تامامەن بىر مۇستەملىكە قىلغۇچى زېھنىيىتى، ئىدىيەسى بىلەن شەرقىي تۈركىستانغا مۇشۇ ئاشلىق سىياسىتىنى يۈرگۈزۈۋاتقانلىقىنى دېيىشكە بولامدۇ؟ چۈنكى سىز داۋاملىق، يەنى مۇنداق كۆرۈرمەنلەرگە مۇنداق دېسەم، ئەركىن مۇئەللىم بارلىق ئانالىزلىرىدە خىتاينىڭكى ھەر قانداق بىزگە قاراتقان سىياسەتلىرىنىڭكى تېگىنىڭ تېگىنىڭ تېگىدە خىتاينىڭكى مۇستەملىكە قىلىش ئىدىيەسى بىلەن ھەرىكەت قىلىۋاتقانلىقىنى، پەقەت ھازىرقى سىياسەتنىڭكى ئاشۇ ئىدىيەنىڭكى ئىپادىلىرى ئىكەنلىكىنى دەپ كېلىۋاتىدۇ. مۇشۇ ئاشلىق سىياسىتىمۇ مۇشۇنىڭ بىر تەركىبىي قىسمى دېسەك بولامدۇ، مۇئەللىم؟ شۇنداق دېگىلى بولىدۇ. مىسالغا، گەنسۇ، چىڭخەي دېگەن يەرلەر، يۈننەن، گۇيجۇ دېگەن يەرلەر، ھەتتا ئەنخۇينىڭ بىر قىسمى دېگەندەك يەرلەر 100 يىل ئەۋۋەل تېخى خىتايلاشقان ئەمەس. يەنى يەرلىك خەلقلەر ئۆزىنىڭكى ئۆرپ-ئادىتىنى ياشاتتى، ئۆزىنىڭ تىلى بىلەن گەپ قىلىشاتتى ۋە بۇ مىللەتلەر ھازىرقى چېگرانىڭ ئا تەرەپتە، مىسالغا، ۋيېتنام، لائوس، كامپۇچيا، بۇرما دەيمىزغۇ، بۇ مىللەتلەر بىلەن بۇلار ھېلىقى تارىختا بىر بۇلار. شۇنىڭغا ھازىر 100 يىلدىن كېيىن بۇلارمۇ ئاستا-ئاستا خىتايلىشىۋاتىدۇ. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىمۇ خىتايلاشتۇرۇش، خىتاينىڭكى بىر تەجرىبىسىنى شەرقىي تۈركىستاندا ئىشلىتىش. خىتاي نوپۇسىنىڭ بۇنداق كۆپىيىشى، خىتاي زېمىنىنىڭ بۇنداق كېڭىيىشى، ھەممىمىز بىلىمىز، خىتاي دېگەن ۋاقتىدا جۇڭيۈەن دېگەن بىر يەر بار. ئۇ يەرنى يىغساقمۇ شۇ ئالتە، يەتتە ئۆلكىدىن ئىبارەت ئەمدى. ئەشەدىن ھازىر 24 ئۆلكە، بەش ئاپتونوم رايون، ئۇنىڭدىن كېيىن ئىككى خوڭكوڭ، ماكاۋ، ئىككى ئالاھىدە باشقۇرۇش رايونى دېگەندەك يامان كەڭ بىر زېمىنگە ئىگە بولدى بۇلار. دېمەككى، بۇ زېمىن ۋە نوپۇس مۇشۇنداق قىلىپ كېڭىيىپ چوڭايغان. شۇنىڭغا شەرقىي تۈركىستاننىمۇ ئۆزىنىڭكى زېمىنىگە ئايلاندۇرۇش ۋە بۇ زېمىندا ياشاۋاتقان ئاتا-بوۋىسىنى قالدۇرۇپ قويغان بۇ زېمىننى خىتايلاشتۇرۇش ۋە بۇ زېمىندىكى خەلقنىمۇ خىتايلاشتۇرۇش. ئەڭ ئازىندا ھازىر ھېلىقى خەنزۇخۇا دېمەيدۇ-يۇ، ئەمما جۇڭگوخۇا قىلىۋاتىدۇ-دە ئەمدى. ھېلىقى ھەممىسىنى جۇڭخۇا مىنزۇنىڭ نامىدا قىلىۋاتىدۇ بۇنى. ئەمما نەتىجىدە شۇ خىتايلاشتۇرۇش. چۈنكى تىل خىتايچە، مەدەنىيەت خىتايچە، ھاكىمىيەت خىتاينىڭ. يەنى نەگە قارىساڭ خىتاينىڭ، ئۆرپ-ئادەتلەر خىتاينىڭ. ئاشۇ چاغاندىن جۇڭچۇغىچە پۈتۈن ئاشۇ نېمىلەرنى، بايراملارنى شەرقىي تۈركىستاندا زورلاپ ئۆتكۈزۈۋاتىدۇ. دېمەككى، بۇنى خىتايلاشتۇرۇش دېگەن گەپتە بۇ. تىلىڭنى يوقاتسا، دىنىڭنى يوقاتسا، كىملىكىڭنى يوقاتسا، بولدى، سەن تۈگىدىڭ دېگەن گەپ. يەنى كىملىكنى يوقىتىپ قويغان بىر مىللەت، ئۇ مىللەت بولالمايدۇ، يەنى. ئاندىن كېيىن خىتاي ساڭا تەييار بىر كىملىك بەردى، جۇڭخۇا مىنزۇ. مەن ئاۋۇ بولالمىسام، ماۋۇ بولسام بولىدىكەن دەپ، شۇنىڭ بىلەن ئەسلى كىملىكىڭنى يىتتۈرۈپ قويىدىغان ئەھۋاللار بولىدۇ تەبىئىي. مۇئەللىم، ئەمدى بۇ بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىنىڭكى كۆپ قىسمىنى دېھقانلار تەشكىل قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن دېھقانلار نېمىگە تايىنىپ جان باقىدۇ؟ ئەلۋەتتە، يەرگە قاراپ، يەنى دېھقانچىلىق قىلىپ جېنىنى باقىدىغان گەپ. ئەمما بۇ خىتاينىڭ سىياسىتى ئاللىبۇرۇن مۇشۇ دېھقان، بىزنىڭ ئۇيغۇر دېھقانلىرىنىڭ قولىدىكى زېمىننىمۇ تارتىۋېلىپ، مۇسادىرە قىلىپ، يەنى ئاشلىق ئىشلەپچىقىرىشنى كۆپلەپ، ھەسسىلەپ ئاشۇرۇپ، بۇ نۇرغۇن كىرىم قىلىۋاتقانلىقىنى دەۋاتىدۇ. يەنى مەسىلەن دەيلى، ئورگانىك ئۇن دەيمىز، بۇنى ئىشلەپچىقىرىشتا يەنە شىنجاڭ بىرىنچى بولدى، ئۇ بولدى دېگەندەك مانداق بىر گەپلەرنى توختىماي قىلىۋاتىدۇ. مۇشۇ خىل ئەھۋالدا بىزنىڭكى دېھقانلارنىڭكى، يەنى ئۇيغۇرلارنىڭ ئومۇرتقىسىنى تەشكىل قىلغان مۇشۇ دېھقان نوپۇسىمىزنىڭكى سانى تېخىمۇ ئازلاپ كەتتى دېمەيلى-دە، قولدىكى يەر تارتىۋېلىنسا، قانداقراق بىر ئەھۋالغا چۈشۈپ قېلىشىمىز مۇمكىن؟ چۈنكى ئۇيغۇر مىللىتىنىڭ مەدەنىيىتىنى بۇنى ساقلاپ كېلىۋاتقانلار، شۇ نوپۇسىمىزنىڭ كۆپ قىسمىنى تەشكىل قىلىۋاتقان دېھقانلار دېسەك بولىدۇ. مۇشۇ ئەھۋال بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى خىتاينىڭكى ئىقتىسادىغا تېخىمۇ بىر بېقىندى بولۇشنى كەلتۈرۈپ چىقىرامدۇ يوق؟ تەبىئىي، ئاشۇنداق بولىدۇ. بايا مەن دېگەن ھېلىقى تۇدى ليۇجۈەن سىياسىتى ئاشۇ مانادا. يەنى ئۇيغۇرلارنىڭ قولىدىكى توپراقلارنى ھەممىنى ئېلىپ، بىر شىركەتكە تاپشۇرۇپ، ئۇيغۇرلار ئۇ يەردىن ھېلىقى توپراق بەرگەچكە، ئۇنىڭكى بىر ئۆسۈم پۇلدەك بىر نېمە بولىدۇ. ئاشۇ پۇلنى ئالالايدۇ. ئەمما ئۇ توپراق تامامەن خىتاي ۋە خىتاينىڭ شىركەتلىرىگە ئۆتەپ بولدى. شۇنىڭغا بۇ ئۇيغۇرلار ئۇششاق-چۈششەك تىجارەت، بەلكى ئازراق بىر باغۋەنچىلىك، ھېلىقى مەيۋە تېرىش. ھازىر مۇشۇ بىزنىڭ مەيۋىلەرنىمۇ خىتاي تېرىيدىغان بولدى. بىزنىڭكى شۇ تارىختىن بېرى ناملىق بولغان مەيۋىلەر، ياڭاقلار، مۇشۇ قۇرۇق يېمىشلەر دېگەنلەر ھەممىسىنى خىتايلار شىركەت قۇرۇپ، ئۇلارنى ئېلىپ سېتىپ قىلىۋاتىدۇ. ئاقسۇدىكى ھېلىقى ئالمىلار، ما غۇلجىدىكى ھېلىقى لەۋانتا ھېلىقى چېچەك بارغۇ، مىسالىغا، ھەممىسى شۇ خىتاينىڭ كونترولىدا. يەنى ئۇيغۇرلار ئاستا-ئاستا خىتاينىڭ شىركەتلىرى، خىتاي ھاكىمىيەتنىڭكى ئەمەس-دە، خىتاينىڭ شىركىتىگە باغلانغان بەزى نېمە، باغلانغان ئادەملەرگە ئايلىنىۋاتىدۇ ھازىر. شۇنىڭغا ھازىر بۇ ئانچە-مۇنچە بىر كادىرلارنى ھېساب قىلمىغان چاغدا ئانچە-مۇنچە بىر تىجارەت قىلىۋاتىدۇ، ئۇ قىلىۋاتىدۇ، بۇ قىلىۋاتىدۇ. ئەمما ئۇلار بالىلىرىغا، كېيىنكى ئەۋلادقا نېمىنى قالدۇرۇپ قويۇۋاتىدۇ مەسىلىسى بار. يەنى بىزنىڭكى ئەجدادىمىز ماۋۇ زېمىننى قالدۇرۇپ قويدى، نوپۇسنى قالدۇرۇپ قويدى، ئەمما ھازىر بۇلارمۇ ئاستا-ئاستا تۈگەۋاتىدۇ، يوقاۋاتىدۇ. ھازىرقى بۇ دېھقانلار ۋە ياكى ئانچە-مۇنچە تىجارەت قىلىۋاتقانلارمۇ، بۇلارمۇ ئەتىگۈن ئاشۇنداق يىلتىزى بولمىغان دەرەخلەرگە ئوخشاش لەيلەپ قالىدىغان، ئاخىرىدا شۇنىڭ بىلەن ئۆزىنىمۇ تۈگىتىدىغان مۇشۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قېلىۋاتىدۇ تەبىئىي. ناھايىتى مۇھىم بىر نەرسىنى دېدىڭىز، مۇئەللىم. بۇ شەرقىي تۈركىستان گەرچە 1949 خىتاي كوممۇنىست تەرىپىدىن ئىشغال قىلىنغان بولسىمۇ، ھېچ بولمىسا دېھقانلىرىمىز شۇ ئەجدادلىرىمىزدىن قاپ قالغان زېمىننى تېرىپ، تېرىغان بولغاچقا، مۇشۇ زېمىن مېنىڭكى، خوجايىنى مېنىڭكى، خوجايىن مەن دېگەن بىر ئىگىلىك ئېڭى بار ئىدى. يەنى بۇ زېمىننىڭ ئىگىدارى مەن، خوجايىنى مەن دەيدىغان، ئاشۇ زېمىن بىلەن باغلانغان بىر تارىخىي ئۆتمۈشى بار ئىدى. ئۇ زېمىنغا ئۆزى ئەجىر قىلاتتى. ئۇ زېمىنغا ئەجىر قىلىش جەريانىدا ئاللاغا، خۇداغا شۈكۈر قىلاتتى. ئۇ زېمىندىن ماڭا بەرىكەت بەرسىكەن دەپ، يەنى ئۆزىمىزنىڭكى دىنى بىلەن ناھايىتى گىرەلىشىپ ياشالايتتى. ئۇنىڭكى مۇشۇ زېمىنغا، مۇشۇ ئېتىزلىققا ئىشلەش ئارقىلىق بالىلىرىنىڭكى، ئائىلىسىنىڭكى تۇرمۇشىنى قامدىيالايتتى. قولۇم-قوشنىلىرى بىلەن ئۆتەلەيتتى، ھەمكارلىشالايتتى. مۇشۇ ئارقىلىق بىر ئۇيغۇر جامائىتىنى شەكىللەندۈرۈپ، ئۇيغۇرنىڭكى تىلىنى، ئۆرپ-ئادەتلىرىنى، توي-تۆكۈن ھەممىسىنى ساقلاپ قالالايتتى. چۈنكى بۇ زېمىنغا باغلىق نەرسىلەرتىچۇ ھەممىسىنى. شۇ ئېتىز-ئارەكلەرگە، ئېتىزلارغا، مېۋىلىك دەرەخلەرگە. ھەتتا بۇ ھەقتە نۇرغۇن دېھقان قوشاقلىرى چىقىپ كەتكەن. بۇ ھەقتە نۇرغۇن ھېكايىلەر يېزىلىپ كەتكەن ئەمەلىيەتتە. مۇشۇ بىزنىڭكى قىسمىتىمىز، تەقدىرىمىز مۇشۇ ئېتىزلىقلار بىلەن، مۇشۇ ھېلىقى يەرلەر بىلەن چەمبەرچاس باغلىنىپ كەتكەن. سىز دېگىنىڭىزدەك، ئەگەر بۇ زېمىن، مۇشۇ ئېتىزلىقلارمۇ خىتاينىڭ قولىغا ئۆتۈپ كەتكەن بولسا، دېمەك، بىزنى بىز قىلىپ تۇرۇۋاتقان ئاشۇ نەرسىدىن ئايرىلىپ قالدۇق ياكى ئايرىلىپ قېلىۋاتىمىز ياكى مەھرۇم قېلىۋاتىمىز دېگەن گەپ. يەنى كىملىكىمىز يىلتىزسىز بىر دەرەخكە ئوخشاپ قالدى دەپ، يامان ياخشى ئوبرازلىق چۈشەندۈرۈپ بەردىڭىز. مۇشۇنداق بىر ئەھۋالنى، يەنى، شاھىت بولۇۋاتىمىز. ھازىر شەرقىي تۈركىستاندا سانائىيلىشىۋاتىدۇ، ئاۋۇ دېھقانچىلىقتىن ھېلىقى سانائىيلىشىشقا ئۆتەۋاتىدۇ. ئەمما بۇ سانائىينى يېتەكلەپ ماڭغانلار خىتايلار. مىسالغا، شەرقىي تۈركىستاندا، خىتاي بويىچە 2000 باينىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاندا بىر 11، 13كىچە بايلار بار. بۇلارنىڭ ھېچبىرسى شەرقىي تۈركىستانلىق ئەمەس. دېمەككى، ماۋۇ سانائىيلىشىش بىلەن بىرلىكتە يەرلىك خەلقمۇ بەھرىمەن بولۇپ، بۇلارمۇ بىر پايدىسىنى ئېلىش لازىم. دېمەككى، بۇلار ھەم توپراقنى تارتقۇزۇپ قويۇۋاتىدۇ، ھەمدە بۇ سانائىي تەرەققىياتتىن پايدىسىنىمۇ كۆرەلمەيۋاتىدۇ. شۇنىڭغا تېخىمۇ بىر يالغۇز قېلىپ قېلىش، چەتكە قېقىلىپ كېتىشنىڭكى ھېلىقى يولغا ھازىر كىرىۋاتىدۇ-دە ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي دۆلىتىنىڭكى شەرقىي تۈركىستانغا قاراتقان ئاشلىق سىياسىتىنىڭكى سەۋەبلىرى، شۇنداقلا خىتاينىڭ بۇ سىياسىتىنىڭكى بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتىگە، بولۇپمۇ دېھقانلىرىمىزغا قانداقراق تەسىرلەرنى ئېلىپ كېلىدىغانلىقى ھەققىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.